أنتم قلم يصلي والكتاب يسلم، وعلى الشفاه قصيدة تترنم، أمل العراق وثغره المتبسم، ولسان صدق بالإبا يتكلم، قمر وتصعد للسماء فطالما تدعوك من بين الغيوم الأنجم، ها أنت ما بين الورود فراشة، وجمال فكر المبدعين وملهم، ولظلمة الأيام أنت سراجها، وطبيب جرح الأمهات وبلسم، ومقاتل جاهدت في طلب العلا، ومهندس في الحب لا يستسلم، إن اختصاصك في الدراسة طالب، أما اختصاصك في الحياة معلم، معنى نجاحك في الوثيقة واضح، معنى نجاحك في الوثيقة واضح، لكنه بين المشاعر مبهم. إذن معنى نجاحك لازم نفهمه ونعرف قيمته ونعرف شقد حجمه. نجاحك للوطن معناه رفعت اسمه، نجاحك يعني ترسم عالثغر بسمه، نجاحك هذا بي كل الشعب يسمه، نجاحك هذا بي للمختنق نسمه. أهلك والوطن تتخرج امتانيك، كنت حروف بس هسه اصبحت كلمة، وتدري بكل زمان الكلمة اقوى سلاح، الحسين بكلمة عالسيف انتصر دمه. مبارك عن نجاح المنصف يهنيك، مبارك عن نجاح المنصف يهنيك وينصحك، ولازم تعبك يقيمه. تعبك مو تعب كم يوم، تعب سنين، تعب سنين، بس صبرك جبل ما قدرت الثلمه. لا ينضب عطاك، مستمر خليك، تحقيق الحلم بالعزم والهمة، وش ما عثر جدمك اصعد ولا تخاف، باكر عقبه لازم توصل القمة. ضواك بداخلك لا يستفزك ليل، ركز عالشمس عوفك من النجمة، حسب موقعك دورك واجب تأديه، مرات بإشارة جاهل تعلمه. اعمل بالعلم، محتاجة هاي الناس اللي يعمل بالعلم كل من حسب علمه. زكاة العلم نشره، كم حديث قال البخل بالعلم ظلم العلم والحكمة. اعمل للعراق واخدم الإنسان، قليل اللي يحصل شرف هالخدمة. واكتم سرك وهي البيوت أسرار، بس سر النجاح يالك تكتمه. فضل الوالدين بيابخت تنساه، فضلهم نعمة لازم تشكر النعمة. يا شايل راس ابوك واسمه بين الناس، حق عليك يفخر باسمك وباسمه، يحلم بيك كان وكان حلمه وياك، إذا حققت حلمك حققت حلمه. تتذكر أبوك بذاك ليل العوز يضم دمعه ويجيك بشفة مبتسمة، تجي قباله ويظل بمصرفك محتار ويقلك بلكي باكر راتب استلمه. اجبر خاطر المكسور ظهر عليك وحاضر لا جرح والدتك تلجمه. امك لابسه اسود عالشهيد سنين، اش ما شافت قميصه تشبقه وتشمه. درس فرحة امك ارسم فرحة امك، قوم جيب الوان وحط فرشاتك ومستقبلك رسمه، مثل اوراقك مطشر بكل البيت، الحلم يتطشر وحضن امك يلمه. تتذكر بزغرك كانت تقريك وتقلها الدرس بس منك افتهمه، تتذكر بزغرك لمن كنت تخاف بكل قوتك الجف ايد امك تلزمه، تتذكر شقد كانت تروح وياك وتصد لك من بعيد بعين مبتسمه، شقد تدعي لك وتقرا لك القران، وشقد نذرت شقد نخت باليمه. بنجاحك هذا تعب الوالده تجازيه، وتتوفق اذا تبري لك الذمه، تتوفق إذا تبري لك الذمة. ترى بقاط التخرج شافتك عريس بس ما هلهلت، بل صانت الحشمة، وخذت قبعة راسك، خذت قبعة راسك وجت للعباس، قالت له بجفوفك لبني شد عزمه، أريد وليدي يخدم هالوطن والناس، أريد وليدي يخدم هالوطن والناس. نعم هيك نجاحك لازم نفهمه، مبارك عن نجاح إن شاء الله التعيين، قمر تتعين وتتزوج النجمة. هذا والسلام عليكم ورحمة الله وبركاته.